وما انزلنا علی قومه من بعده من جند من السماء وما کنا منزلین۔ لشکری نہ ات پریشانی لپاشگ و ایرماد کنگ و جنگ و پروشگ ء، یک چیہالے، فرشتہ ء توارے۔ ہما توار آیانا چو ہما چلے پیما کرت کہ ہنو آسی مرتا و بغیر لہتے سیاہی کو پرا دگہ ہچی پش نہ کپت۔ اے مبارکیں سورہ تہا بازیں حال و احوال بنی نوع انسان ء گوں آئی وتی جند ء مستقبل ء و اللہ ء رحمت و نعمت ء ذکر و بیان۔ یا حسرة علی العباد، ہائے افسوس و بژن انت و حسرت انت پہ انسان۔ چہ کہ اے تمام معاملات گوں انسانانا۔ اے آبادی، اے بربادی، اے ہرچی کہ ہستاں، اشانی ثمر و اثر دوئیں گوں انسان ہیں۔ اے افسوس و بژن انت پہ اے انسان، ما یأتیہم من رسول الا کانوا بہ یستہزئون۔ ہرچ دور و زمانگی نبوت کہ رسول و پیغمبری بیت قوم و ملکانی تہا و کسی آئی سرا ریشندی و مذاقی مکن، چو نبوت۔ قاصد اہتند اللہ ء، چہ اللہ ء طرف اہت۔ دلیل، ثبوت، حجت۔ اگر بگندن فرعون چی کو، فلان چی کو، فلان چی کو، آئی وتی جاہ۔ مکہ مشرکاں گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی کرت؟ ہمیں یکیں چیز اگر مردم پچاری گڑا اے انسانانی تاریخ ء گوستگیں دور و عہدانی نہ منوکانی مردم اندازہ ء جت کن۔ مردم یک وتی گوشت الصادق والامین، گپاں کہ جنت ہما گپاں شما دل باور کن، بلے ہما کنت، ہما نفرت و ہما بے نصیبی کہ شمارا چیری چتا، ہما سبب بیت کہ شما ہم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ تواضع بالا برے۔ ہما کار کہ گوستگیں امتاں کو، قریش ہما کو۔ ہمیں دیدگ و دردانگ محمد کہ ہر یکے پری چیزا وتی جامگ و وتی پوست تہا جاہی نہ کو کہ من محمد صلی اللہ علیہ وسلم زاناں و آ منا زان۔ بلے انگت نوبت کہ پہ نبوت آ چی نہ وس اللہ رسول صلی اللہ علیہ وسلم سر۔ الا کانوا بہ یستہزئون۔ اے مردم، اے کہ آخری رسول صلی اللہ علیہ وسلم ء دعوت و دعاش گون انت و اہتگاں، ایشاں وئی چم پچ کرتینا۔ الم یروا کم اہلکنا قبلہم من القرون۔ زن نہ دیستگش کہ چہ اشان و پیسر چقدر قرن و دہر و زمانگانا کہ ما تباہ کرتا، آیانی بیان و قصہ اشانی گورا اہتگاں و آیانی تباہیانی ٹک و نشان اشان دیستگاں۔ اے ہمے رہسراں کہ رونت و کاینت پہ تجارت و سوداگری و سیل و سوات ء، بازیں چیزے نہ گنداں کہ چہ آ چیزاں نشان انت ہما جاگہ کہ اللہ ء رسولانی نہ منوک و گوں اللہ ء رسولاں جنگ کنوکیں امتانی تباہیانی ٹک و نشان انت۔ آیانی آبادی ء نہ، آیانی تباہی۔ و اشاں ہم ہما رہز و انہم الیہم لا یرجعون۔ آ ایشانی گورا نوں پدا بر نہ ترنت و نیایاں۔ آ شتنت، ختم بوت، شتنت۔ آیانی نام پشت نہ کپت، آیانی قصہ پشت کپتنت، آیانی نسل ہم شتنت۔ نمرود و سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ء پیڑات، فرعون و سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ء پیڑات و پہ جنگ و دعوی ء پادا نسلش گار بوت۔ اے امت ء فرعون، ابو جہل کہ گوں اللہ ء رسول ء پہ جنگ ءَ پاد اہت و راجی ءِ رہشونی و رہدربری کرت پہ ہمے تباہی ءَ، آئی نسل پش کپت۔ پرچا؟ نسل ءَ وتی پت و پیرکانی راہ یلہ دات و اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ بوت۔